بیمار ہے مزہ چکل خوشحال ہے کل ماتا پتہ ہی نن بیا تا گورا نو تو دے سخت بیمار ہے نا جوڑا ہے تبا میرا من نہ سید افرید سید افرید وہ تیا گدی نے بیا می پایا بھلے قربان من نہ سر خبر کم ناس تے می خبر کا کپ نمبر ہو کم سب ہو شی کہ صدر تک ہم زدا لس زرا خلق مخ کے تا خو خبر دا سے خلق دا نہ غلط سر استری موٹا کوئی دا شیر لائف شیر کئی سما خبر تا کو پوری سا ماس دے سپیرا بوائے دیو دس پندل لمبار دے پوش والے اگے تا زتنگا رنگوں چنگا جوڑا تکڑے ورکے سچا لو شو دا مرنگا مون دا خبر دا فرینڈ دے دا فرینڈ دے اچ کس طرح دا فرینڈ دے دا خبر ہے دا کی صدا بیا قرانونو تخلی چانه خو جنہ کای خفش وډی رنه بیا می معذرت ورته کو ګوره داس خبر نه زاسه غپ لګم ما وینا نه نه ته ماته قسم کته بای ورته وایا ابل چر اغله جړل وای ته دخت بای وای مال بای ول ورته وای بای ما سر خو د کیا اپ جڑا زانه په جڑا مړکړه مل نشت ورور می نه ما ته مرا غو پاس زید نه غوړم وان سب لمبرم در کوم درس لمبر خپل ایک ٹی ایم کارڈ بیا به می لایکی کی خلی ورزی چې زر نمبر در کوم نو والے مڑکے سان کا سب نا سڑے ماں بنی دا شک نو کمانے تے تولا کر سم تو خبر اورا دغی دا بلے کے زڑکا الا دا خطاب جن شے ڈبل او پتوا زرا کسانو کینو بس پیدا لائے پرے دیو بستر واچو یو کو تو شے کوش لائے شیر کے لائے زرو تو وخی جوی ڈبل کے زڑکا چلوی کڈو نہ دی ماں نہ ماں نہ بلالا ڈبل کی ولے زڑگا بلال پہ درتا ہوں کہ بلال دیر خال اب تیر غٹ سینڈنگ کئی بلال کو اس مال را لے کنا زڑگا ستا پتنامی خود بلال ہم پہ جاندا اللہ دے آباد لاری اسا اللہ چ سوچ کے ودا سے تے سارا نو کھ جو خدا دے گھر کنا کا ودا سی بوتل پشان تے ناس تے ولاز ما خودڑ تے کی کی چدا چنگا جی نہیں ما سگڑی کی مڑا ڈبل کے پلے کے مڑا ون ڈبل کے پلے کے کنا ڈبل ٹیپ کرو ڈبل ٹیپ ڈبل ٹیپ ڈبل کے نہ ڈبل کے نہ کدی سچ تا مندرا اس چے دغن نہ والا دا مارے نہ تو سو کرے کی سو کا سانو کی مالا پنچ ہزار چٹنگ نہ کیگی دا دا چر رچنا مائرا دا دسی دا مارے چنا چ اس نی والا یار دا ما س پپالو کین نہ پتہ نہ شتا نہ میرا نہ یرا شیستا چن مائرا چے سپیلنگ یو کا غیو کٹ کے دس پہ مخلا نیم چے دا بے دار نہ چرستا دے مدارا چیزے در تو کرو سعید افریدی سعید امانا نا دڑکا ای سعید افریدی دڑکا تمہارا چلا منگلہ نا رہا دیا رہا سعید افریدی تو ہمیں بلاکڑے تو خلاڑے تو خلاڑے چوکا سعید میں بلاکو والی بس دا ماں خلاف سینڈنگ کئی خلاف تا سینڈنگ نے کئی زڑکا تا از ما در دیر وقت نمر کرا دے مانے تا تا دیم کئی زد سپا تا نما نما تا تا دیم کئی ما تا دیم کئی ما سکول مل گرے دا دا میں دا بڑا کوالا مل گرے دا سکول وہ زمان استر استر سکول مر گرے دا یا لکا ما سا دی سکول نرے ویلا خو گڑی دیرا سا چرا ولی دی سیدہ
یاد دي شي په غره کې بس شکل ډېر براره سگریٹ ہوتا بھائی وہ